بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جی وزٹ دسی رہے ہیں چکسواری آزاد کشمیر، ضلع میرپور، چامک روڈ۔ ناظرین، گزشتہ ایک ماہ تو پہلے میں عوام علاقہ دمیال کولوں، ٹھیکریاں کولوں میں پیسے جمع کرتا تھا خود۔ اس سڑکیں نی صفائی بھی کرائی سی، اور جے سڑکیں پنچ لگنے سا، او بھی لوائے ہیں۔ اس تو علاوہ نالی بھی صاف کرائی سی۔ میں انہاں سبھاں شکر ادا کرنا۔ اج الحمدللہ عوام علاقہ دمیال نال، ٹھیکرے نال میں اس نے جے سیفٹی باکس ہاں، او بھی تھوڑے جے کم کروائی رہے ہاں۔ اللہ تعالیٰ جنہاں تھوڑے پیسے دتے، زیادہ دتے، اللہ تعالیٰ نے قبول فرمائے، آمین ثم آمین۔ ناظرین، ایک فلاحی کم ہوئی رہیا۔ اس فلاحی کم وچ ماشاءاللہ بہت زیادہ تعاون جنہاں کیتا ہے، چوہدری بیرسٹر کرامت حسین اور پیالی فیملی پوری۔ اس تو علاوہ ناظرین، سو میں یہ دسنا چاہنا، جڑے اس ٹائم حال مقیم ہاں، حاجی خالد حسین، جنہاں تعلق اس ٹائم دمیال نال ہے، اور حاجی عمران حسین، جنہاں تعلق دمیال نال ہے، اس ٹائم انگلینڈ وچ۔ انہاں الحمدللہ بہت زیادہ تعاون کیتا، اور جنہاں نال تھوڑا کیتا، زیادہ کیتا، اللہ پاک انہیں کی اور مزید اچھے کم کرنے توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔ ناظرین، اساں بڑے لکی ہیں الحمدللہ، حلقہ نمبر 2 وچ ترے ایم ایل اے اس ٹائم موجود ہاں۔ میکی امید ہے کہ ترے ایم ایل اے رلی ملی کے مزید چکسواری منی حلقہ نمبر 2 وچ بہتری کرساں، اور جیڑی میونسپل کمیٹی چکسواری نی ہے جی، دمیال تک ہے، ٹھیکرے تک ہے، روڈ ہے، انہاں نے انڈر وچ ہے، او بھی اس نا خاص خیال رکھاں تاکہ عوام علاقہ ٹھیکرے دمیالی کی اس نے سہولت ملے۔ شکریہ، جزاک اللہ۔ اس تو بعد ناظرین تکسو جے کہ جے ساڈا گھاہ سی نکا نکا اور مولیا، جیڑی بوٹی جمی سی، اس نے سپرے مروائی رہے ہاں۔ میں سبھاں شکر ادا کرنا جنہاں جنہاں ماڑے تعاون کیتا ہے۔ اللہ پاک اس نا اجر عطا فرمائے، آمین ثم آمین۔ ناظرین تکی سکنے ہو کم کتنا مضبوط ہوئی رہیا۔ جزاک اللہ، تھینک یو۔ میں شکر ادا کرنا سب تو زیادہ چوہدری طارق محمود نا، جے اس ٹائم انگلینڈ وچوں واپس پاکستان آئے ہاں، جنہاں نے مشورے نال میں کم شروع کرایا سی۔ اللہ پاک انہیں صحت دے، اللہ تعالیٰ انہیں اچھے کم کرنے توفیق عطا فرمائے، آمین ثم آمین، جزاک اللہ۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میرپور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ میرپور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی دیر کوٹ تولی پیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ رب سوہنے حسن دی، رب سوہنے حسن دی کیتی اے اخیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ سچ اے شکیل اساں، سچ اے شکیل اساں پیار دے سفیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میرپور چکسواری۔